کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے سب توں پہلے سارے تکھے تکھے چینل کوں کر گھنسو سبسکرائب تے بیل آئیکن لازمی دباوݨی تاکہ جیڑھی وی تہاݙے بھرا دی نیو آوݨ والی ویڈیو تساں دوستاں تک ایویں ٹھکا ٹھک پہنچدی رہے۔ تے اڄ دا کریندے ہیں مزیدار ولاگ شروع۔ جتی عنایا بیٹی میری جیڑھی نا او صاف کریندی پئی ہے، سب توں پہلے تہاکوں ݙکھویندے پئے ہیں او۔ ابو، اے کت نال کریندی ٻیٹھی صاف؟ ہیں؟ کت نال؟ تھک نال۔ او نہ کر، نہ کر، نہ کر، نہ کر، صاف نہ کر، نہ کر، نہ کر۔ بس کر، بس کر، بس کر۔ اوئے تھک نال، تھک لئی ویندی ہے جتی میری کوں۔ اوئے، او مٹھی مٹھی میری جند۔ اٹھی، اٹھی، اٹھی کر، اٹھی کر، اٹھی کر، اٹھی۔ چمی ݙے، چمی ݙے۔ پیندا پیا ابو، پیندا پیا۔ تے ویور ݙیہدے پئے وے، بیٹیاں کتنا ہی پیاریاں ہوندیاں۔ ابو ڳلا پا، ڳلا پا، تکھے تکھے ڳلا پا، ولا ویندا پیا۔ سدھی سدھی۔ سنگت، بیٹے دا خیال رکھیا کرو، اللہ پاک دی قسم، ٻہوں ہی بیٹیاں پیاریاں تے نماݨیاں تھیندن۔ ݙیہدے پئے وے، اپݨا ہک تاں بوچھݨ نال صاف کریندی پئی، ݙوجھی جیڑھی ڳالھ ہے، لئی کیا پئی ہاویں ابو؟ کت نال صاف کریندی پئی ہاویں؟ کت نال؟ تھک نال۔ او چنگڑی تھک نال صاف کریندی پئی ہے۔ چیک کر، کم چیک کرویندا ہے۔ اڄ تہاکوں چیک کرویندے ہیں جیڑھے کہ رس پاپے بݨدے ہن تے تساں شہری دیہاتی یکے وے رل مل تے کھاندو تے ساݙے نال ہے بیکری، اپݨا رشتہ دار ہے مظہر شکاری۔ تے جو تے تہاکوں ݙکھویندے ہیں تے ویور اے چیک کرو۔ واہ بھائی واہ، اوئے اوئے ڈھاندے آسے۔ تے اے کھڑے سیٹھ مظہر صاحب، کیا حال ہے سائیں؟ او بسم اللہ۔ طبیعت سیاح ٹھیک ہے؟ ٹھیک۔ ہتھ نہ ملاؤ، ولیج ڳیا، ولیج ڳیا خدا۔ ودیا آیا ماشاءاللہ۔ حق حلال ہے سئیں، جیویں کہ آہدے نا سئیں برکت ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویور چیک کرو تساں۔ اے شہزادے کم کریندے پن، اے لڳدے پن ماوے گدا، اے رس بسکٹ ہنے دے بݨدے نا؟ جی ہاں، جی ہاں، بالکل ہنے دے بݨدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فینسی بݨیندے کھڑو یا؟ فینسی۔ واہ بھائی واہ، ݙیہدے پئے وے، اصل بالکل دیسی گھیو دے۔ واہ بھائی واہ۔ تے اے ساݙے ٹلݨ یار کوں چیک کرائے۔ کیا ٹلݨ یار۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ وݙے خطرناک جوان ہے سئیں۔ اے چیک کرو، ماشاءاللہ۔ ویڈیو شیڈیو تے ماحول ٻئی ڳالھ کر وے سئیں۔ ݙیہدے پئے ویور تساں ݙیکھ گھدا ہوسی۔ اے ہی وے ساݙے بیکری دا ماحول۔ تے مزے دی ڳالھ ہے، جیڑھے بھرا کوں رس پاپے چاہیدے ہن، او وی آ تے گھن سڳدے۔ اے چیک کرو۔ کیڑھے کوں اے یکے رس پاپے ݙے سڳدو یا تھوڑے ڈھیر؟ جی ہاں سئیں، جتنی۔ مالک دا آکھݨ اے جو جتنی وی گھنن رس پاپے ہر شے میں دریکا ݙیسوں، دریکا ݙیسوں۔ ہیں؟ 160 دی سیل ہے۔ 160 دی سیل ہے؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تے ویور اے چیک کر سڳدو تساں۔ اچھا، مظہر بھائی، اینکوں سݙیندے کیا ہن؟ اے اینکوں سݙیندن فروٹ پیس۔ Fruit piece. اے کٹائی تھیسی یا ایویں لمبے لمبے ہن جی؟ نہیں، کٹائی تھیسی۔ اچھا۔ اوویں اگر بندہ کوئی گھر واسطے چھری نال آپ وی کٹ سڳدا ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ یعنی کہ اے وی فینسی ہن؟ فینسی۔ فینسی ہی ڳݨیا ویندے۔ نہیں۔ ٹھیک ہے سئیں، ٻہوں مہربانی۔ ݙیہدے پئے وے سئیں، اتھوں دا تہاکوں روٹین ݙکھویندے پئے ہیں۔ مزے دی ڳالھ ہے جیڑھی کہ بھٹھی اچ اے مال شال پکدے، اڄ او وی تہاکوں ݙکھویندے ہیں۔ تے اے کھڑے کاریگر ساݙا۔ ٻاہر نکل، ٻاہر، ٻاہر نکل۔ اے مال پکدا پئے وے تے بھٹھی دا دروازہ وی کھل ڳئے وے۔ اے ݙیہدے پئے وے وچ لاتھے وے، انہاں پتریاں دے وچ مال پترے وچ ڳئے پن وے۔ لادن؟ جی، لادن۔ ٹھیک، ٹھیک۔ ݙیہدے پئے وے، اے لادیاں پکاوݨ والا ایہو جوان آوے جیڑھا کہ اپݨے سر تے ٻوریاں رکھیندا ودا آوے، منہ دے اڳوں ݙیہدا ودا۔ تے ڄلدے پئے ہیں وسیم ہوݨی دے گھر، تے جیڑھا کہ ساری ویڈیو ہݨ اپلوڈ وی کریندے تے تھمب نیل وی بݨیندے۔ تے ویور چیک کرو، اے خدا حالی کم شم انہاں دا تھیندا پئے۔ اے سائیڈ تے وے دکان حالی جنہاں دا گند کباڑا یکا ٹوٹل پئے تھیا تے سیٹنگ ماشاءاللہ کریندے ودن تے جیڑھا ٹبہ بݨ ڳیا ٻئی ڳالھ کہن وے۔ اے چیک کرو۔ اوئے، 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 اظہر بھائی۔ کیا کریندے ٻیٹھو گدا؟ بھلا ایویں ٻیٹھو تے ٻیا کیا کراں؟ اچھا، کم کریندے ٻیٹھو۔ ٹھیک، ٹھیک۔ سنگت چیک کرو، اے دیوار نچدی پئی ہے، دیوار ݙیکھو، واقعی جیویں آہدے نا، اکھ وال ہوسی، لیکن دیوار کوں کنا ہوسی۔ ماشاءاللہ، گدا گھر دا کم، جیڑھا کہ مستری دا کم ہے، اے نظر آندا پیا ہوسی تہاکوں، مستری کر ڳن۔ جیڑھا بذات خود دا کم ہوندے، ولا صفائی ستھرائی یا کہ سیٹنگ، تھلا شلا، یہ وہ، ہر شے پچھے بندہ خود کریندے۔ اے ٻدھی کھڑی وے چھوٹی چھوٹی لیلی، سوہݨی سوہݨی، ݙیہدے پئے وے۔ رتی تے چٹی۔ تے اپݨا فہیم ول آیا؟ فہیم۔ وسیم تے فہیم۔ ہاں۔ ول ہن۔ چلو ٹھیک ہے دوستو، ڄلدے پئے ہیں اوندے کنے۔ تہاکوں جیویں کہ ہک دا ولا ݙسیندا پیا، ساری ویڈیو ٹوٹل ایہو ایڈیٹنگ کریندے وے۔ ایندی ہمت ہے۔ او، اے ٻیٹھے وے سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ ہاں، بالکل ٹھیک ہے۔ چوکھی دیر تھی ڳئی ہے تہاکوں آئے ہوئے؟ ساکوں بس 10، 15 منٹ تھی ڳئے۔ ہاں یار، بستہ اے لاتھے وے۔ Bag, bag, bag. تیرا نام کیا ہے؟ حیدر علی۔ حیدر علی، حیدر علی۔ اے ہی وے ساݙا بھتیجا حیدر علی، تے اے ہی وے بھتیجی، تے اے ہی وے ولا ساݙا کارٹون بھتریجا، چھونا چھونا۔ اچھا یار، تیرے نال ڳالھ کرݨی ہے ہک۔ جی، پچھو۔ پچھݨ والی ڳالھ ہے، ویندے پئے سے اپݨا لاہور۔ اچھا۔ کتھاں؟ لاہور۔ کتھاں؟ لاہور۔ ہاں، لاہور۔ تساں یار یاد ݙیوایا کرو، ساݙی یادداشت ہے ودی کمزور، ٹینشن کݙݨ کافی ݙینہہ تھی ڳئن، ولاگ بݨیندے ہوئے تے ہیں وجہ کر تے ولا پچھدے پئے۔ اچھا، لاہور ویندے پئے سے تے کیڑھے بندے کوں ملیا ونڄیجے؟ میݙے کنوں سݨو تے تساں ونڄو پئے عمران خان کوں مل آؤ۔ او سئیں چاچے کوں ڈھکویندے وے۔ او چٻا لا ڈھکیا پئے۔ ڈھکیا پئے؟ ہاں، چھوٹ تھوڑی ہے، چلو اونکوں ونڄو ملݨ۔ ٻئے دی کی ڳالھ کر۔ میں نظرے ݙساواں۔ ہاں۔ شہباز شریف کوں مل آؤ۔ شہباز شریف کوں۔ ویور کیا صلاح ہے؟ کو ملسی کیا نا؟ ولا نہ تے عمران ریاض کوں مل آؤ۔ ہاں، عمران ریاض، عمران ریاض۔ گودا اساں آہدے تے ودے ہاسے، انشاءاللہ پکی ڳالھ ہے۔ عمران ریاض یا کہ ٻیا کیں کوں ملوں یار؟ ٻیا ڈنکی بھائی۔ ڈکی بھائی۔ ڈکی، ڈکی۔ تے دوستو، انشاءاللہ اللہ دے حکم نال کل یا کہ پرسوں ہر صورت تہاکوں لاہور the view check کرویسوں، مناظر چیک کرویسوں، مینار پاکستان چیک کرویسوں۔ تے دعا تساں کرݨی ہے اپݨا ملک ریاض یا کہ ڈکی بھائی۔ عمران ریاض، ملک ریاض نہیں۔ ہاں، عمران ریاض، عمران ریاض کوں یا کہ ڈکی بھائی کوں لازمی انشاءاللہ کل نہ پرسوں تک اساں لاہور روانہ تھیوݨے۔ اللہ دے حکم نال انشاءاللہ ویڈیو ٻہوں ہی اچھی اچھی بݨاوݨی ہے، تساں بالکل سپورٹ کرݨی ہے جیویں کہ کریندے پئے وے۔